مساء الخير على الجميع. اليوم ان شاء الله حابة اسوي معكم الكليجة. هذه المقادير واضحة معكم: كوب طحين ابيض، كوبين طحين بر. الطحين عندي هنا مملوح، اذا انتم شارينه من السوبر ماركت حطوا ملعقة صغيرة ملح. هنا عندي نص كوب زيت، بامكانكم تستخدمون الودك، هي بالطريقة الاصلية بالودك بس ما عندي ودك، او زيت زيتون، راجع حسب اختياركم، او زبدة. هنا عندي كوب وربع الكوب ماء دافي، ملعقتين طعام حليب بودرة، ملعقتين طعام سكر، ملعقة صغيرة زنجبيل، ملعقة صغيرة هيل. وهنا الحشو عبارة عن كوب سكر، ملعقة صغيرة قرفة، ملعقة صغيرة زنجبيل، ملعقة صغيرة هيل، وملعقة كبيرة ليمون أسود، طبعا بدون البذور.